میناران دسیے حضرت ابو بکر عمر تے علی گی حضرت ابو بکر عمر تے علی گی چھڈ گئے منا ان گا مزاران دسیے خدایا محمد گا مزاران دسیے مسجد بھی دسیے میناران دسیے مسجد بھی دسیے میناران دسیے تمنا سد گئے ایک باری مدینہ ماں تمنا سد گئے ایک باری مدینہ ماں میرا یوتا ہونا چاران دسیے خدایا محمد گا بازاران دسیے مسجد بھی دسیے میناران دسیے قادریت ہو گئے ذلیل خام خواہ قادریت ہو گئے ذلیل خام خواہ تجھے تے جی ہونا بہاران دسیے خدایا محمد گا بازاران دسیے مسجد بھی دسیے میناران دسیے اللہ تعالیٰ مسارا نبی عظیم سے مفتی حسن صاحب